صحه جيده. مرحبا بكم في القناه الدعم الجامعي. في هذا الفيديو ان شاء الله غادي نشوفوا واحد ليكزارسيس تري امبورطون توجور كيتحط في لي زيكزامان، وبغيتكم تركزوا معايا مزيان في هذا الفيديو باش ان شاء الله يجيكم تري فاسيل. نبداو على بركه الله. L'exercice, on a étudié les 7 octaédriques dans une maille cubique à face centrée, d'accord. Donc في هذا الفيديو ان شاء الله غادي نشوفوا وغادي نعملوا واحد الدراسه على لو 7 octaédrique. يعني في الفيديو اللي قبل شفنا الدراسه على لو 7 tétraédrique, d'accord. Voilà, بالنسبه لو 7 octaédrique فوالا عندنا كوبيك à face centrée, voilà. Donc هذا هو الشكل ديال كوبيك à face centrée avec le 7 octaédrique, d'accord. Le 7 octaédrique دائما لي زاتوم ديال لو 7 octaédrique يكونوا لي زاريت بلس وحده كتكون في لو سونتر ديال كوبيك à face centrée, d'accord. سي تري بيان. بالنسبه لهاد لو 7 اوكتايدري علاش كنرمزوا ليه بهاد لو سامبول، يعني لا فالور 6 دائما لو 7 اوكتايدري كيكون عنده 6 ديال لي زاتوم بلس واحد لو 6، يعني بلس واحد لو 6 كتكون في هذيك كوبيك à face centrée, داكور. فوالا بالنسبه لهاد لو 7 اوكتايدريك يعني اون جينيرال لي كيسيون اللي غادي تحطوا لكم مع ليكزامان راه هما هاد لي كيسيون, داكور. دونك هاد لي كيسيون راه هما اللي كاينين في هاد لو 7 octaédrique. سي تري بيان. لا بروميير كيسيون دوني لو نومبر دي 7 octaédriques. فوالا. La deuxième question, tracer un 7 octaédrique sur cubique face centrée, d'accord. غادي نتراسيو واحد كوبيك à face centrée وغادي نتراسيو هاد لو 7 في وسط هذاك الكوبيك face centrée. سي تري بيان. La troisième question, montrer que le rayon ديال le 7 octaédrique égale la racine de moins 1 fois r, d'accord. ان شاء الله هاد لا ديمونستراسيون غادي نشوفوا واحد لا ميثود تري فاسيل باش نجاوبوا عليها. سي تري بيان. La question 4, donner la projection des 7 octaédriques sur le plan 0,01, c'est-à-dire quoi? 0,01, c'est-à-dire le plan x ou y. C'est très bien. La question 5, on déduire les coordonnées réduites des 7 octaédriques. D'accord. Voilà, حاولوا تفكروا في هاد لي كيسيون. après ان شاء الله نشوفوا la solution. La première question, on a calculé le nombre des 7 octaédriques, c'est-à-dire le nombre des 7 octaédriques, on utilise la multiplicité, d'accord. Voilà, la multiplicité z octa égale quoi? Égale toujours le nombre au sommet divisé par 8, d'accord. Le nombre au sommet ديال l'octa, ماشي ديال cubique à face centrée, c'est très bien, plus le nombre ديال les arides divisé par 4 plus le nombre des faces divisé par 2 plus le nombre à l'intérieur ديال l'octa. C'est très bien. Z ديال l'octa égale quoi? Donc le nombre ديال le sommet ديال l'octa كنشوف لو سومي ديال l'octa ماشي ديال كوبيك à face centrée. فيت اتونسيون ما تخلطوش ما بين هاد لي دو زاتوم. هاد لاطوم راه ديال كوبيك à face centrée وهاد لاطوم راه ديال لي 7 octa. حنا بغينا نحسبوا بغينا نحسبوا لو نومبر دي 7 ديال l'octa ماشي ديال كوبيك à face centrée. راه لا ماجوريتي ديال لي زيتيديو كيخلطوا ما بين هاد جوج ديال لي زاتوم. فيت اتونسيون. الوغ بالنسبه لو نومبر ديال او سومي ديال l'octa ما عندناش, داكور. عندنا فقط لي زاريد 0 divisé par 8, c'est très bien, plus دروكا غادي نشوفوا لي زاريد. بالنسبه للاريد فوالا عندنا 12. الا حسبناهم راه غنتلاقاو 12. ها واحد ها جوج ها ثلاثه ها اربعه فوالا 5 6 7 8 9 10 ها 11 ها 12. سي تري بيان. دونك عندنا 12 ديال لو نومبر ديال لي زاريد 12 12 divisé par 4, c'est très bien, plus دروكا غادي نشوفوا لي فاس. فوالا الا شفنا لي فاس ديال هاد الكوبيك à face centrée راه ما غنتلاقاو حتى شي لي 7 octa, داكور. سي تري بيان. دابا غادي نمشيو على الانتيريور ديال هاد الكوبيك à face centrée. الا جينا نشوفوا على الانتيريور ديال هاد الكوبيك à face centrée غادي نتلاقاو واحد لو 7 octa في وسط هاد الكوبيك à face centrée, داكور. عندنا وحده. فوالا دونك عندنا وحده, داكور. سي تري بيان. فوالا عندنا قلنا 0 مقسوم على جوج بلس 1. سي تري بيان. الوغ لو نومبر ديال l'octa égale quoi?
12 divisé par 4 égale 3, plus 1 c'est 4. C'est très bien. Donc, le nombre des sites, donc le nombre des sites l'octant égale quoi? Égale 4. C'est très bien. Alors, les sites, on a 4. D'accord? C'est très bien. Après, on va la deuxième question. Voilà la deuxième question. On a tracé un site l'octa sur cubique à face centrée. غادي نتراسيو la première étape غادي نتراسيو واحد cubique à face centrée. Après غادي نتراسيو واحد le site في وسط هذا cubique à face centrée. D'accord? Voilà, remarque bien. Voilà, غادي نتراسيو هو الاول cubique à face centrée. C'est très bien. Voilà, donc tracé cubique à face centrée, d'accord. Voilà, غادي ناخذوا 4 atomes. Voilà, donc غادي ناخذوا les 4 atomes ديال cubique à face centrée. Voilà, 1, 2, 3, donc quatrième atome. Voilà, d'accord. Plus غادي ناخذ هذا l'atome ديال la face, c'est très bien. Voilà. Après, voilà, كذلك غادي ناخذ هذا الاتوم. Voilà. دائما لو سيت ديال لوكتا دائما تيكون عنده 6 ديال لي زاتوم. داكور؟ 6 ديال لي زاتوم ديال كوبيك ا فاس سونتري. مزيان. ابخي كناخذ هذا لو سيت ديال لوكتا. مزيان. هذا لو سيت ديال لوكتا اللي كاين في لو سونتر كنزيدها هنايا. فوالا. دونك هذه هي لو سيت ديال لوكتا. داكور؟ C'est très bien. Donc, on remarque bien. Donc, il y a الطريقة ملي كنبغيو نتراسيو واحد لو سيت ديال لوكتا. Voilà. Voilà. Donc, هذا هو لو سيت ديال لوكتا. سيت لوكتا. Dans une maille cubique face centrée. D'accord? L'arête du cubique à face centrée, c'est 1. C'est très bien. Donc faites attention. Voilà, la question c'est très facile. Voilà. La troisième question montre que le rayon de l'octa égale la racine de moins 1 fois r. La première étape, خاصنا نتعرفوا في كاينه لا طونجونسيال يعني المماس ما بين لو سيت وما بين لاتوم ديال الكوبيك ا فاس سونتري. رومارك بيان عندنا لو سيت هو هذا داكور كاين في لاغيت بلس عندنا لي زاتوم اللي كاينين ديال الكوبيك ا فاس سونتري يعني لا طونجونسيال او بيان المماس كاين في لاغيت ما بين لو سيت وما بين هاد les deux atomes. C'est très bien. Remarque bien. On a l'atome bleu noir. C'est très bien. Voilà. كذلك عندنا l'atome bleu couleur vert. Voilà. Après on a le couleur on a l'atome اللي هي bleu couleur noir. Voilà. C'est très bien. Donc on a l'arête هو 1, c'est très bien. Donc هذا هو le rayon ديال l'atome cubique à face centrée. Voilà. وعندنا هذا هو l'atome ديال l'octa. C'est très bien. Donc هذا هو الغيون ديال l'octa. Voilà عندنا هنايا 2r ديال l'octa plus 2r ديال l'atome cubique à face centrée égale quoi? Égale هاد la distance اللي هي l'arête. Égale 1. C'est très bien. Alors 2r ديال l'octa
ou bien غادي نعمل هنايا بجوج زائد R divisé par A divisé par 2. C'est très bien. Donc شحال كيساوي A. Voilà, عندنا هنا الكوبيك فاس سونتري، يعني شحال كيساوي هذا لو بارامتر A في الكوبيك فاس سونتري. داكور. فوالا، في الفيديو اللي قبل ديال الكوبيك فاس سونتري ديجا بينا شحال كتساوي هذا A، يعني اللي ما عرفش يمشي يرجع الفيديو اللي قبل يعني شحال كتساوي. داكور. D'après cubic à face centré, on a le paramètre A égale quoi? Égale 4R divisé par la racine 2. D'accord? Donc le paramètre A, le cubic à face centré, c'est R divisé par la racine 2. D'accord? Égale aussi 2 la racine de R. C'est très bien. D'accord, كيساوي كذلك إلا بسطنا أكثر كتساوي 2 la racine de fois R. C'est très bien. Alors le rayon ديال l'octa plus R égale quoi? Égale 1 demi fois. Donc A شحال كيساوي لنا؟ كيساوي 2 la racine 2 fois R. C'est très bien. Donc كنختزل هنايا بجوج، هاد R غادي نجيبها لهاد الكوتي. Donc le rayon l'octa égale quoi? Égale la racine 2 moins 1 fois R. C'est très bien. D'accord. هنا كيبقى فقط الحساب، خصنا نعرف منين ننطلق وتعطي يعني الفكره هي اللي مهمه. داكور. دونك هذه هي لا ريغل. سي تري بيان. فوالا لا كيسيون سي تري فاسيل. ابخي غادي نمشيو لا كيسيون 4.